جی جناب، بسم اللہ الرحمن الرحیم، شہزاد حکیم حاضر۔ بہاولپور ریاست سے آیا ہوا ہے برین ٹیومر کا مریض، جو آج دوسری مرتبہ آیا ہوا ہے۔ آج ہم ان سے جانیں گے کہ میری دوائی سے برین ٹیومر کا کتنا نقصان ہوا، ان کا کتنا فائدہ ہوا، بندے کو کیا ہوا، کیا نہ ہوا، یہ کیسا فیل کرتے ہیں۔ کیا نام ہے سئیں تہاݙا؟ مختیار حسین۔ مختیار حسین صاحب، قوم کیا ہے تہاݙی؟ ڈانگرا تھیندا میں۔ ڈانگرا، بہاولپور کیڑھی جا ٻیٹھے وے؟ بہاولپور دے نال سی منگوانی۔ منگوانی۔ دریا دے نال، جی۔ منگوانی دریا دے نال۔ جی، جی، ڈیرہ بگھا ہی نال ہے۔ ڈیرہ بگھا ہی نال۔ تساں میرے کول کݙݨ آئے وے برین ٹیومر دی دوائی گھنݨ؟ تقریباً میکوں تھی ڳیا ہوسن 20 ݙینہہ مہینہ تھی ڳئے۔ 20 ݙینہہ مہینہ تھی ڳئے۔ تہاکوں کئیں ݙسیا بھئی تہاکوں برین ٹیومر ہے؟ تہاکوں کیویں پتہ ہئی؟ میں سی پہلے آپریشن کروایا ہے، میکوں آکھن بھئی دماغ رسولی ہے۔ اچھا۔ بے ہوش تھی وینا۔ ٹھیک ہے۔ آپریشن کروایا ہے۔ ٹھیک ہے، ول؟ آپریشن توں بعد کجھ عرصہ صحیح ودا رہیاں۔ جی ہاں۔ ولا دوبارہ میکوں اوہا حالت تھی ڳئی ہے۔ پہلے تیکوں علامتاں کیا ہوندیاں ہن جݙاں آپریشن کولوں پہلے؟ آپریشن کولوں پہلے میں بے ہوش تھی وینا ہاں۔ ٹھیک ہے۔ جھٹکے لڳدے ہن، ٹھیک ہے۔ بے ہوش تھی وینا ہاں، ہوش کائنا آندا ہے۔ ٹھیک ہے۔ تے اے سائیڈ میری ختم تھی ڳئی ہے۔ ختم تھی ڳئی ہے۔ جی۔ مفلوج تھی ڳئی ہے ہک سائیڈ۔ جی، جی، ختم۔ ٹھیک ہے۔ جی۔ ول آپریشن دے بعد کجھ بہتر تھی ڳیوں؟ جی، آپریشن توں بعد ول میں بہتر تھی ڳیا ہاں۔ ٹھیک ہے، اوندے بعد ول کیا تھیا تیکوں؟ بعد ول میں ودا رہیاں، ولا دوبارہ میری اوہا حالت تھی ڳئی۔ دوبارہ اوہے علامتاں تھیوݨ پئے ڳئن، تیکوں لڳ ڳئے بھئی ہݨ میکوں دوبارہ برین ٹیومر تھیوݨ پئے ڳئے۔ رپورٹاں کروائن، انہاں آکھیا سئیں دوبارہ اے ٹیومر۔ دوبارہ ٹیومر تھی ڳئے۔ جی۔ ول توں میݙے کول آئیں اڄ کولوں مہینہ پہلے۔ جی، جی۔ میری دوائی استعمال کیتی وے؟ جی۔ اوں دوائی دا کیا رزلٹ ہے؟ اوندا رزلٹ سئیں اے پہلے میں ہتھ ہئی نا میݙا۔ ہاں۔ اے سائیڈ، اے اتھاں آندا ہئی، تلے ڈھہہ ویندا ہئی۔ ٹھیک ہے۔ ہݨ میݙا ہتھ اے تئیں اتے پڄ ویندے پورا۔ پڄ ویندے ہتھ اتے۔ پڄ ویندے۔ تیکوں محسوس تھئے بھئی میری دوائی اچ کرنٹ ہے۔ جی ہاں۔ تاں بھئی تیکوں لڳدا پئے بھئی ٹیومر چھوٹا تھیوݨ لڳ پئے۔ جی۔ اوں نے اوں حصے کوں چھوڑݨا شروع کر ݙتے جیڑھا حصہ تیݙی سائیڈ کوں کنٹرول کریندے۔ جی، جی۔ تیکوں رزلٹ ملے؟ میکوں رزلٹ ملے۔ خوش ہو میری ذات دے؟ بڑے سئیں خوش۔ برین ٹیومر دی دوائی میری افیکٹو ہے، اچھی ہے؟ ٻہوں اچھی ہے سئیں۔ عوام کوں کیا رائے ݙیسو ایں متعلق؟ میں آہداں جیڑھے بندے ڈاکٹراں کول رلے ودن، جی ہاں۔ جیڑھے ٻہوں مجبور تھئے ودن ڈاکٹراں کول پیسے، میں آپ خود سئیں بڑے پیسے لئی وداں، میں آپ دی 2 کنالاں زمین ویچ تے آپ دے اتے لئی وداں۔ چوکھا پیسہ لڳ ڳیا تیݙا برین ٹیومر دے علاج دے؟ تقریباً میں 25، 30 لکھ لئی وداں۔ 25، 30 لکھ؟ جی، جی، آپ دا سارا کجھ ویچ۔ میکوں پچھلے واری کتنے پیسے ݙے ڳیا ہاویں؟ کوئی شے کائنی ݙے ڳیا۔ کئی شے کائنی ݙے ڳیا؟ کوئی شے کائنی ݙے ڳیا۔ راہ للہ دوائی ملی ہے؟ جی ہاں، مفت ملی ہے۔ توں انعام دا قابل سمجھدیں میکوں؟ میں سئیں انعام ݙیساں۔ انعام ݙیسیں؟ جی ہاں۔ تیݙا فون نمبر کیا ہے؟ 0300۔ 0300۔ 7818۔ 7818۔ 115۔ 115۔ جی ہاں۔ کیا نام ہے تیرا؟ مختیار حسین۔ مختیار حسین۔ جی۔ برین ٹیومر کا بہت اعلیٰ علاج ہے میرے پاس۔ ٹیومر والا مریض، ٹیومر اس کے جسم میں کہیں بھی ہو، اس کا بہت اچھا علاج ہے میرے پاس، بشرطے کہ مریض کھاتا پیتا ہو، تھوڑا مطلب اس کا ہاضمہ ٹھیک ہو، دوائی پاس ہو جائے، تو اس کا برین ٹیومر بہت جلد کم ہو جاتا ہے اور بندہ ٹھیک ہونے لگتا ہے۔ جس طرح سے یہ حافظ صاحب ٹھیک ہوئے ہیں۔ کیا کم کریندے ہو تساں؟ میں سئیں پہلے تاں ایہ بس محنت مزدوری کریندے ہاسے۔ اچھا۔ ول ہݨ جݙاں ول بیمار تھیاں، گھر ٻیٹھا رہنا۔ اللہ خیر کریسی، میں تعاون کریساں تیݙے نال۔ انشاءاللہ تیݙا کاروبار ہوسی، برین ٹیومر چلیا ویسی، جناب ہوراں مکمل ٹھیک تھی ویسو۔ ٻانہہ اتے کریں، کتنی ٻانہہ اتے تھیوݨ پئے ڳئی ہے؟ ہݨ سئیں میری ٻانہہ مکمل اتے۔ مکمل اتے ویندی ہے، جی ہاں۔ پہلے اتے نہ ہئی ویندی۔ پہلے اے اتھاں آ تے تلے ڈھہہ ویندی۔ ڈھہہ ویندی ہے۔ جی ہاں۔ ہݨ ٻانہہ اتے ونڄݨ پئے ڳئی۔ تیکوں لڳے بھئی دوائی اچ اثر ہے۔ یا دوائی اچ اثر ہے تے واقعی ہے سئیں۔ ٹھیک تھی ڳیا۔ واقعی اثر ہے تے میں آ ڳیا۔ اللہ خیر، بیٹا ان کو دوائی دیں ٹیومر کی۔ اوکے جی، بیسٹ آف لک۔ شہزاد حکیم شجاع آباد، نیکسٹ MPA 222۔ ووٹ وی ݙیوائے، ووٹ وی ݙیوائے میکوں، باقی تہاݙی مرضی۔ دعاواں کرینے انشاءاللہ۔ دعاواں کریندے وے؟ میں MPA بݨ ویساں؟ انشاءاللہ ضرور سئیں، بڑے دعاواں۔ آپ سوچتے ہوں گے MPA کا بننے کی اس کو کیا ضرورت ہے؟ حکیموں کے حق کے لیے آواز اٹھاؤں گا MPA بن کر۔ بڑے دعاواں کریں۔ حکیموں کی حق تلفی ہوتی ہے، حکیموں کو رگڑا لگا دیا جاتا ہے، حکیموں کو ان کی سہولیات اور ان کی سیٹیں حکیموں کو نہیں دی جاتی۔ یہ حق کی آواز میں انشاءاللہ اسمبلی میں بہت جلد اٹھاؤں گا۔ اللہ کامیاب دے۔ آمین ثم آمین۔